جی درہبات واجہ وشدل۔ او بیا، بیا، منی دوستیں واجہ، واجہ دلوش۔ او واجہ دلوش، مروچی ماتی زبانی روچ انت۔ اے کہ چہ کجا بنگیج بوتہ، ما شما بلکیں باز کسا شی اشکتگ، بلے تئیں دلوش، من یک دستبندی ہست۔ دستبندی چہ راجا او راجی ذمہ واران۔ وشدل، بچار، مردم بہتام جنگ مروچان سک ارزان انت و آسان انت۔ ہو دلوش، ہو، اے چیزا بالکل من تپاک و منوں۔ مارا ہمے مسئلہاں 20 سال انت، اے چستی ایران 20 سال۔ دلوش، مارا چیزے ثبوتی ہست و چیزے بلکیں ہنگت پکا پکا نہ۔ بلے ما گوں وتی کماش و زانتکار گپ و تران کرتہ اے باروا۔ چیزے گوں ما بالکل تپاک انت، چیزے کمتر تپاک انت۔ بلے تئیں دلوش، آ ہمے گوشگ انت کہ بل چماں مبیت۔ بلے دلوش، من ہمے خیال کنگاں کہ اے دگر چہ چنتمی آزمانا کئیت پہ اے کارا و اے گپے دیما یارگا۔ واجہ وشدل، اے کجام بارو انت؟ دلوش، اے بلوچی سیاہگ رہبند بارو انت۔ بچار، چیزے مردم گریب انت، دستش نرسیت وتی کتابے، آزمانکے، ہر چونیں کتابے کجام بارو انت۔ اے وڑیں مردم گوشن، بیا ما تئی زر ءَ دئیں، تو اے رہبند ءَ بزیر۔ ما ہم سرپدیں کہ آ چہ وتی لاچاری انت، بلے مئے گریب مردم نزاننت کہ ایشی پشتا کئے، چی، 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 چونی مسئلہ انت۔ دلوش، لہتے چمان بندیت، لہتے وتی پگار ءِ خیال انت۔ وشدل، اے گڈا مزنیں تماہے۔ ہو، ہو، دلوش، اے بچار، اے وقت تہنا پہ یکے نہ انت، درستیں لوگے مردمانے چستی ایر انت۔ او مزنیں، مزنیں 20 سال تو گونڈیں وہدے نہ انت۔ بلے ما ہمیش انت قول واجکار ءَ صبر کرتہ، چاریں باریں چہ کجام آزمان ءَ و چنتمی آزمان ءَ یکے یئیت کہ مئے بزگیں بلوچ راج کہ پشتا روگیں، دیما نہ روگیں، ہمے چیزان انت مارش بزگ کرتہ۔ ادبی مردم انت، سیاسی مردم انت، زاننت۔ مسئلہ ایش انت کہ مردم درستاں زاننت کہ اے مردم ءِ عادت اشی انت۔ بلے پدا و پدا و پدا ہما مسئلہ، ہما رنگ انت، ہما واجکار انت، ہما یکین انت۔ دلوش، ہر چیز اندازہ ہست۔ ای اگر ذاتی مسئلہ بوتینہ، گو یکی منا، ہو، من شمشت۔ ای گپ ہم دیما نیار۔ ای راجی مسئلہ من۔ ای تئی راج دپتری تاریخ مسئلہ من۔ تو زانے ای مردم چوشیں مردمے، مثال زناں، ای مردم زر وروکی، ای ہر چونیں کار کن کہ زر بکمائینی۔ اش کنگا لہتے ہنچین وکیل و نمایندہ بنت کہ زر ہم دینت۔ آ مرد وکیلی کہ زر بدنت، مئے وکیل نبیت۔ و ما زانیں کہ آ مردمی کہ زر ہم بگیپت کہ من چوشیں مردم ہستنت، آ ہم راجی مردم نہ انت۔ بلے دلوش مئے مردم چیزان سرپد انت۔ گوشی اگر ما اے گپا بکنیں، تہ این دلوش مردم چہ ما نارضا بنت۔ آخر اے تبدیلی کدی نیت؟ گڑا وشدل تو چی گوشی، چی بکن مردم؟ دلوش ہمیش انت، مردم ہمے دوئیں راہانی مانجینا کپتگ، بزگ انت، نزانت چی بکنت، کجام راہا بروت۔ اداں دلوش بدے بزوری معاملہ انت۔ منی وڑیں گریبیں مردم کہ تیاد مروچی ہر چونیں سوگند ورون پہ ہر چیزا کہ تنیدی یک بلوچی پہ زانت نقصے برسینو، بلے آ مردمے زر والا من تشی بزان کہ آ زوت زورگ بنت۔ پہ زر ورو ہر چیز کنن۔ نی ہو، جی ہو، ہنچیں وجہ ہو۔ دلوش، من، منی وڑیں مردم، ما ہمے خیال کنیں کہ ما بلکیں آ روچان مگندیں، بلے ما گوشیں اگر مئے پدریچ سسی لہڑیں گمانا، پنوے زپتیں زہیرانا، اگر کیچے چنال ساہگا بنندن و اے گپانا بیارن، بلکیں کبرے توکا مئے پاد دراجتر ببنت۔ زندگ بات واجہ دلوش، بے ہیال مکن، باندا۔